الله الرحمن الرحيم إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد إنه هو पढ़ो يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد बस इतना काफी है। एक बार फिर इन्ना बतशा रब्बिका लशदीद इन्नहु हुवा युबदिउ व युईद इन्नहु हुवा يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد। अब आप सुने।